حق موجود اج اسا تا کي هڪ اهڙي شخص سان ملان وڃي پيا جي ڪنهن ٽائپ جي نتائج نه آهي ۽ هڪڙي وڏي گهرن سان سارو اهو سب مينجمنٽ جي ۽ هن جي رگ رگ ۾ نس نس ۾ هن جي هڪڙي موسيقي त मुंहिंजी नंढपण खां ई हुनजे आहे उस्ताद गुलाम मोहम्मद जो बि जेको बेंजो वारो गुलाम आहे उनजो बि शागिर्द आहे उस्ताद मोहम्मद तालिब نڈپڑ کتنے گزرو والد صاحب ہو استاد محمد جمن کے گھرانے سے بدھو رشتہ رشتے میں استاد محمد جمن ہو سر سب کا پہلے تھی لکھ قرب تینل جا تھی سی او عمران صادق صاحب جا جو اصل آرٹسٹن کے شروع کیا لانچ جو چینل کیا تمام بہترین گال ہے اصل دل کی گہرائی سے خوش آمد چون تھا اصل آیا ہو قرب جا قدم کھڑی سر ہاں جا جی گال تھی خاندان کہڑا میوزک سر یہ مجھے خاندانی کم ہے میوزک جو گائن وجائن ऐं मां उस्ताद मोहम्मद जुम्मन कंहिं बि तारीफ़ जो मोहताज न आहे उहो हा उहो मुंहिंजे वालिद साहब जो मासात आहे त मुंहिंजो चाचो थियो सिधो सिधो मुंहिंजो चाचो थियो ऐं मुंहिंजो सभ खां वॾे वॾो घरानो इन करे मशहूरु आहे त उस्ताद गुलाम मोहम्मद पंहिंजो नवाज़ जो मुंहिंजो मामो हो जेको पूरे सिंध ऐं पाकिस्तान जो हिकिड़ो पंहिंजो नवाज़ हो उहो बि मुंहिंजो उस्ताद हो उस्ताद मोहम्मद जुम्मन चाचो मुंहिंजो पंहिंजो वालिद साहब अला बख़्श नंबर नवाज़ उहो मुंहिंजो दंबुरो सुरंदो ऐं दम वॼाईंदो हुओ ऐं मुंहिंजो चाचो अली अहमद
مسرد دبرو جندو باسري جندو موچو چچا سات بھائی فقیر محمد شازیا خوش کي ولن ولن فنکار سات فلوٽ وجندو واو تا مطلب چون جي ته منجو يو خانداني ڪم ۽ ما بي جيڪو مونکي ايندو آهي ٿورو گھڻو سو ان اڪيڊمي ۾ وئي جيڪي مجا بچائيندا ننڍا ڇوڪري ڇوڪرا انهن کي تعليم ڏيندو آهيان تا جي مونجي ڪم ۾ بي اضافو ٿي تا انٽرنيشنل ليول تي بي پرفارم ڪري چڪا آهيو ها ڪهڙي ڪهڙي ملڪن ۾ آهيو سر ما انٽرنيشنل ليول تي بلڪل ڪم ڪيو آهي الله جي مهرباني سان ما امريڪا ۾ آهيان رشيا ۾ آهيان بيلجيم ۾ آهيان دبئي ۾ آهيان ۽ هاڻي انشاءالله ڪينيڊا وڃڻ وارو آهيان الله تعاليٰ مون کي هڪڙي ٻي صلاحيت ڏني آهي گنگنائڻ جي ۽ ڪنهن کي سيکارڻ جي هاڻي جيڪي وڏا استاد آهن جيئن ميڊم نور جان جو استاد نظر حسين صاحب جي استاد محمد جمن جو استاد نظر حسين صاحب عارف صديق جو استاد نظر حسين صاحب اهڙا جيڪي وڏا استاد آهن تنن ڇا ڪيو آهي انهن کي ڳائڻ جي نه هوندي هئي پر انهن پنهنجا شاگرد ڪيڏا پيدا ڪيا ته مون کي هڪڙو ٽرڪ مليل آهي ڳائڻ ڪيئن سيکاربو آهي وڌيڪ آهي ڪي تلين پري آهي اسان جو فوڪ آهي سنڌي ميوزڪ رچ اردو غزل گيت جيڪو نيم ڪلاسيڪل آهي اهو مان سيکارندو ۽ مان پاڻ به گنگنائيندو آهيان اهڙي ڳالهه ناهي سر پر ڪنهن کي وڻندا وڻا قدرتي ڳالهه آهي ۽ هڪڙو ماءُ جي مٿان توهان جو هڪڙو سانگ جيڪو جي جي اهو منهنجي ڪمپوزيشن ۾ منهنجي هئي ۽ شاعري ۾ منهنجي هئي دنيا ۾ عظيم رشتہ جي دنيا ۾ عظيم رشتہ جي جي بس هڪ ئي آهي جس کي ڪوئي نئين مثال بس ایک ہی ہے ماں او ماں پیاری ماں دنیا میں سب کا پہلو کم ماں اللہ جی عبادت یو ہر کو کرے اما نماز روزو سچائی ان کا پور کو دنیا میں کو سٹھو کم آنا مجھے نظر میں تو سنگیت آ سنگیت میں یہ ہوتا نہ تا گلا کرنا ہو نہ کہیں غیبت کرنا ہو نہ کچھ ہر دن سنگیت میں اچھو تھا تو مجھے پیغام یہ ہوا تو پلیز تھوڑا سیکھی اچھو جی نوجوان ٹری آ کم از کم اسان جي ملڪ ۽ سنڌ جو نالو ٿي پليز سو يا ريڪويسٽ آهي هن چينل جي ٿرو سکي اچڻ سان توهان کي عزت به ملندي شهرت به ملندي ۽ ان ڳالهه ۾ خدا به راضي محمد یوسف خاص سن میوزک نیوز لے آیا ਸੰਦਾ ਰਹੋ ਸਿੰਧ ਮਿਊਜ਼ਿਕ ਨਿਊਜ਼।